يقول من اليمن جيت بالقصيد في صفحة أنشد بها أهل الكرم بالفخر وأناشد في حضرتك يا سمو الخير كم صحة قوافي الشعر والورق لها هاجد. حروف شعري توصيني على مدحه قايد وخلف خلفه بالوفا قايد، أسس إمارات الخير بالعلا صرحه والفخر يا محمد اليوم من خلف زايد. أسس إمارات الخير بالعلا صرحه والفخر يا محمد اليوم من خلف زايد. خلفه صقور بساحل الحرب هم رزحه يوم اليمن صاح نكلوا بكل حاقد، فزعه ونخوه ويهدون العدو ذبحه والشاهد الله عليهم والفعل شاهد. مواقف الخير هم في ليله وفي صبحه، وخير من مثلك بالشعب والقايد. ما يوصف القول والفعل في شرحه، ما يوصف القول والفعل في شرحه في حضرتك يا سمو المجد بن زايد. خلفك صقور انت طول العز من سطحه، كم من رجل في صفوف المجد متواجد. يوم اليمن صاح كم لبوا على جرحه، بلسم يداويه ويخسى فيهم الحاسد. من امثال عبد الله الطنيقي في ساحه يوم الوعد حان، فر منها العدو شارد ابو سلطان وابو سعيد عصار ورياحه. درع الوفاء والفخر والسيف والساعد، درع الوفاء والفخر والسيف والساعد. سلامتكم.